جئي جهوليلال، منهنجو نالو جس نريش سندواڻي آهي. سوالن جا جواب ائين آهن، پهريون، رسم موجب شاديء کان پهريان مڱڻو ٿيندو آهي. ٻيو، ڪنهن مجبوريء سبب مان پروگرام تي وڃي نه سگهيس. ٽيون، شانت لاء ٻيو لفظ ماٺ آهي. چوٿون، منهن موهيندڙ تڏهن لڳندو آهي جڏهن هن تي مشڪ هوندو آهي. پنجون، مينهن هڪ پالتو جانور آهي. ڇهون، سخت لفظن جو جند ملائم يا مڃندڙ آهي. ستون، سياري ۾ صبح جو وڻن جي پنن تي ماک جا ڦرا هوندا آهن. اٺون، ماء جو ٻارن ۾ گهڻو موهه هوندو آهي. نائون، مون مس واري پين استعمال ڪئي ڇو جو بال پين مون کي ڪانه وڻندي آهي. ڏهون، مهاراشٽر جي گديء جو هنڌ ممبئي آهي. جئي جهوليلال.